الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين. منی مڑاداریں گوشداروکیں واجہ و براس، مات و گہار، عزیزاں، ما کہ دعایانی بیان کنگے، ذکر کنگے یک سلسلے کہ شروع کتا، ہما دعا کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ ثابتاں کہ مختلفیں موقعاں اور مختلفیں جاگہاں اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مختلفیں دعا کتا اور دعائی مارا سکارینتگاں، تو آ دعایانی بیان کنگے سلسلہ ءَ ما مرچی وضو ءَ چہ رندے دعائے ذکر ءَ کنیں کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ چہ ثابتیں کہ وقتی کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ دز نماز خلاص کو، اللہ پیغمبر چہ وضو ءَ و چہ دز نماز ءَ فارغ بو، تو اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ اے دعا کو، گوشتے: أشهد أن لا إله إلا الله وحده، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم اجعلني من التوابين واجعلني من المتطهرين. تو اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے دعائے ترجمہ ہمشیں کہ أشهد أن لا إله إلا الله، من گواہی دیاں کہ لا إله إلا الله، نیستیں ہچ قسم معبود برحق مگر اللہ۔ بعضے مردم لا إله إلا الله بہ بی یا أشهد أن لا إله إلا الله بہ بی، آئی ترجمہ یا ہمے ڈولا کنا کہ اللہ چہ بغیر ہچ قسم معبود نی۔ اے ترجمہ غلط ایں، بلکیں اللہ چہ بغیر مہلوکانا مزنیں معبودے بنائینتا۔ لہتے انسانا روچ سجدہ و عبادت شروع کتا، لہتیا آس عبادت کتا، لہتے گوکانی عبادتا کنگائیں اور لہتے اللہ نیکیں صالحیں بندیانی عبادتا کنگائیں۔ اور بعضی ہنچیں مردم ہستاں کہ آہانا ملائکہ و پرشتانی عبادت ہم شروع کتا۔ تو اے ہر کسے کہ معبود ہستاں مہلوکا بنائینتگاں، اے درہا معبود باطلاں۔ اشانی عبادت، اے عبادت مستحق نہ، بلکہ آ ذات کہ آ عبادت مستحق ایں، آ صرف اللہ رب العالمین ذات ایں۔ آ ذات کہ آئی دربارا سجدہ کنگ بہ بی، آ ذات کہ آئی دربارا پیشانی جکارینگ بہ بی، آ ذات کہ آئی واسطہ دعا کن، آئی دربارا دعا کنگ بہ بی، آئی دربارا دست چست کنگ بہ باں، آ ذات کہ آئی واسطہ قربانی کنگ بہ بی، آ ذات کہ آئی واسطہ خیرات کنگ بہ بی، آ ذات کہ آئی واسطہ نماز وانگ بہ بی، آ ذات کہ آئی واسطہ مرگ و زندگ بوگ بہ بی، آ صرف اللہ رب العالمین ذات ایں۔ آئی عبادت، آئی عبادت برحق ایں۔ آئی ءَ چہ بغیر ما ہر کسی عبادتا بکنیں، ہر کسی سجدہ، ہر کسی دربارا سجدہ بکنیں، ہر کسی کرا دعا بلوٹیں، اے دعا شرکے اور شرک یک مزنیں گناہے، مستریں گناہے کہ اللہ رب العالمین اگر انسان شرک حالتا بمری، شرک حالتا چہ دنیا برو، آ جہنمی، آ جہنم ءَ داخل بی، آئی گناہ معاف نہ باں۔ ایدگہ گناہ کہ ہستاں چہ شرک ءَ علاوہ، آ اللہ رب العالمین معیشت سرایاں، اللہ مرضی سرایاں، اللہ بلوٹی آہانا معاف کاں، ملوٹی آہانی سزایاں داں، آہانی سزائے دیگا چہ رند آ گناہانی ارتکاب کنوکیں انسان جنت الفردوس ءَ داخل بوت کاں، جنت ءَ شت کاں۔ لیکن انسانے کہ شرک حالتا بمری، آ پبنا پبن جہنم توکا داخل بی، آ پبنا پبن جہنم توکا سڑیت اور جہنم سزایانی توکا بیت۔ تو منی واجہ و براساں، أشهد أن لا إله إلا الله، من گواہی دیاں کہ ہچ معبود برحق نیست مگر اللہ رب العالمین، وحده، آ ایوکیں، آ تنہائیں، صرف ہمائی عبادت کنگ بہ بی، صرف ہمائی دربارا سجدہ کنگ بہ بی، صرف ہمائی دربارا دست چست کنگ بہ باں، صرف چمائی اولاد لوٹگ بہ بی، صرف چمائی رزق طلب کنگ بہ بی، صرف چمائی بیماریاں چہ شفا ہے طلب کنگ صرف چمائی طلب کنگ بہ بی، وحدہ لا شریک لہ، آئی ہچ قسم شریک نیست۔ اے دنیا ایدگے بادشاہ ہستاں، ایدگے حکومت ہستاں، اشانا دگے شراکت دار ءِ یا وزارت ءِ یا وزراء ءِ ضرورت بی، پرچا کہ آ درہیں کارا وت انجام دات کت نہ کناں۔ آ مختلفیں محکمہ آں، مختلفیں ڈپارٹاں تقسیم کناں، یکیا آپ ءِ ڈپارٹا دیاں، یکیا بجلی ءِ ڈپارٹا دیاں، یکیا روڈانی ڈپارٹا دیاں، یکیا کہربا ءُ ایدگہ چیزانی ڈپارٹا دیاں، بلے اللہ رب العالمین ءَ ہچ قسم شریکی ضرورت نہیں، پرچا ہما ذات ایں کہ اذا اراد شیء، آ یک چیزے کہ بلوٹی، آ گوشی کن فیکون، آ گوشی صرف کن، ببو، آ بیت۔ آئی ءَ کسی ضرورت نہیں، آئی ءَ ہچ مشیر ضرورت نہیں، ہچ شریک ضرورت نہیں۔ آ درہیں کاراں وت کت کاں، آئی درہیں کار کن فیکون ذریعہ باں۔ وحدہ لا شریک لہ، آ ایوکیں تنہائیں، آئی ءَ ہچ قسم شریک نہیں۔ واشہد ان محمدا عبدہ ورسولہ، اور من گواہی دیاں بے شک محمد کریم صلی اللہ علیہ وسلم اللہ بندہ ایں۔ یعنی محمد کریم نوری نہیں، بلکہ اللہ بندہ ایں اور ورسولہ، اور اللہ رب العالمین پیغمبر ایں۔ اور محمد کریم صلی اللہ علیہ وسلم عبدہ، اللہ بندہ ایں، اللہ عبادتی کتا۔ اور محمد کریم علیہ الصلوۃ والسلام مارا ہم اللہ بندگی طریقہ سکارینتا۔ اور ہر بندگی، ہر عبادتی کہ آ محمد کریم علیہ الصلوۃ والسلام طریقہ مبی، محمد کریم علیہ الصلوۃ والسلام گفتار مطابق مبی، محمد کریم علیہ الصلوۃ والسلام رفتار مطابق مبی، آ بندگی، آ عبادت باطل ایں۔ آ عبادت اللہ رب العالمین کرا قابل قبول نہیں، پرچہ محمد کریم علیہ الصلوۃ والسلام اللہ بندہ ایں اور اللہ رب العالمین بندگیا مئے واسطہ بیان کنگائیں۔ ما وقتی کہ اللہ بندگیا محمد کریم علیہ الصلوۃ والسلام طریقہ کنیں، گڑا مئے بندگی قابل قبول ایں۔ وقتی کہ مئے بندگی و عبادت اللہ نبی محمد کریم علیہ الصلوۃ والسلام طریقہ ءَ چہ ڈن بوتن، گڑا مئے آ بندگی قابل قبول نہیں۔ ورسولہ، اور محمد کریم علیہ الصلوۃ والسلام، اللہ، محمد کریم علیہ الصلوۃ والسلام اللہ پیغمبر ایں، اللہ پیغمبران، اللہ پیغامانی سر کنوکیں، اللہ پیغامانی رسینوکیں۔ اور محمد کریم علیہ الصلوۃ والسلام اللہ قرآن میگا سر کتا، اللہ پیغام مئے کرا سر کتا، اور اللہ قرآن مئے کرا محمد کریم علیہ الصلوۃ والسلام بیان کتا۔ آ وڑا کہ اللہ عبادت کنگ لوٹی، چہ وڑا اللہ عبادت کنگ لوٹی، اے اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان کتا۔ چہ وڑا کاروبار کنگ لوٹی، اے اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان کتا۔ یعنی ہر معاملات کہ ہستاں، زندگی کاروبار بہ بی، سانگ و سور بہ بی، ورگ و چرگ بہ بی، خوشی و غمی بہ بی، اے درہا اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان کتگاں۔ یعنی اللہ عبادت طریقہ ہم بیان کتا، معاملاتی ہم بیان کتگاں، اور احکامی ہم بیان کتگاں کہ مارا چی کنگ لوٹی، چی کنگ نہ لوٹی، اے درہا محمد کریم علیہ الصلوۃ والسلام بیان کتگاں۔ دیما گوشی، اللہم اجعلنی من التوابین، اے رب العالمین، منا چہ وتی توبہ کنوکیں بندیاں بنائیں۔ پرچا کہ ما اگر ہر پیم عبادت بکناں، ما ہنوں وضو کتا، وضو کنگا چہ رند منی نماز وانگ ارادہ ایں، منی قرآن وانگ ارادہ ایں، منی طواف کنگ ارادہ ایں، لیکن ما ہرچ وڑا عبادت بکناں، ما انگا مقصراں، ما انگا تئی عبادت آ ڈولا کہ لوٹی ما وڑا کت نہ کناں۔ تئی نعمت سک بازاں، تو منا انسانی بنائینتا، تو منا صحت داتا، تو منا رزق و روزی داتا، تو منا زندگ کتا، تو منا چم و دست و پاد داتا، اے درہیں چیز تو منا داتگاں۔ اے رب العالمین، ما اگر ہر پیم تئی عبادتا بکناں، ما انگا مقصراں، تقصیر توکایاں، انگا ما آ وڑا کہ تئی عبادت لوٹی ما آ وڑا کت کنگا نہاں۔ اے اللہ، منی کمی و کوتاہیاں معاف فرمائیں۔ اے اللہ، من تئی دربارا توبہ کنگایاں، من تئی دربارا رجوع کنگایاں، من تئی دربارا اتکگاں، من تئی کرا ہمے پریاد و زاریا کنگایاں کہ رب العالمین، من تئی گناہگاریں بندیاں۔ بلے کہ من ہنو دست نمازے گپتگ و نماز طرفا روگایاں، نیکیں اعمالانی طرفا روگایاں، لیکن چشیا چہ باوجود اے الہ العالمین، من تئی دربارا حاضراں، من توبہ کنگایاں، تو منی توبہ قبول فرمائیں، منا چہ وتی توبہ کنوکیں بندیاں بنائیں۔ واجعلنی من المتطہرین، اور منا چہ وتی پاکیں و صافیں بندیاں بنائیں۔ اے رب العالمین، من ہنو دست نماز گپتا، وتی اعضا ششتگاں، ہما وڑا کہ تئی پیغمبر علیہ الصلوۃ والسلام بیان کتا، من ہما ڈولا وضو کتا، اور ما ظاہری طورا وتی دست و پاد ششتگاں، وتی چم ششتگاں، وتا پاک و صاف کتا۔ اے رب العالمین، تو منا باطنی صورتا ہم پاک بکاں۔ اے اللہ، تو منی دلا ہم پاک بکاں۔ اے اللہ، تو منی باطنا ہم پاک بکاں۔ اے رب العالمین، منا چہ شرکا بہ بچارے، چہ شرکا منا پاک بکاں۔ اے اللہ، منا چہ گناہاں پاک بکاں۔ اے رب العالمین، منا چہ ہر قسمے خطریاں تا چہ پاک بکاں۔ اللہ، ہر قسمے گناہاں، ہر قسمے غیبت و نمیمت، ہر چیزے کہ ہستیں چہ منا، ہنچو کہ تو منا دست نماز گرگ ذریعہ منی اعضا پاک کتگاں۔ اے اللہ، تو منی ہمے اعضایاں، چماں چہ گناہاں پاک بکاں۔ اے اللہ، دستاں چہ گناہاں پاک بکاں، پاداں چہ گناہاں پاک بکاں۔ اے رب العالمین، منا وتی پاکیں بندئی بنائیں۔ تو اے اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ ثابتیں دعائیں۔ اور اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہر کسی وضو بکاں اور بہترین طریقے وضو بکاں، یعنی ہما وڑا کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشتا، یعنی ہما اعضا کہ کجا وڑا شودگ لوٹی، اعضایا ہما وڑا بشودی، اے اسباغ الوضو اشیا گوشاں، اشیا گوشاں کہ شر وضو کنگ، یعنی شریں طریقے وضو بکاں، پدا چاہیا چہ رند اے دعایا بوانی، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ، فتحت له ثمانیة ابواب الجنہ، اللہ رب العالمین جنت ہشتیں دروازگا پچ کاں۔ اور ہر چی ہشتیں دروازگاں، کجا دروازگا کہ انسان پترگ لوٹی، آیا چی پتری۔ یعنی ہر کسا کہ وضو کو، وضو چہ رند اے دعائی کو، اے دعا چہ رند اللہ رب العالمین آئی واسطہ جنت ہشتیں دروازگاں پچ کاں، چہ کجام دروازگا، چہ ہشتیں دروازگاں کجام دروازگا کہ آ جنتا داخل بوگ لوٹی، آ داخل بوت کاں۔ منی واجہ و براساں، غور بکنے۔ ہمے گونڈکیں دعائے کنگا چہ رند، ہمے دعائے کنگا چہ رند اللہ رب العالمین جنت ہشتیں دروازگاں تئی واسطہ پچ کنگائیں۔ اے مسلمان، وتا چی بلاہیں فضیلتا محروم مکاں۔ جنت ہشتیں دروازگ تئی واسطہ پچ باں۔ وقتے کہ تو محمد کریم علیہ الصلوۃ والسلام وڑا وضو بکنے، پدا وضو کنگا چہ رند اے دعایا بوانے، اے دعائے وانگا چہ رند چونیں بلاہیں فضیلتی، اللہ رب العالمین تئی واسطہ جنت ہشتیں دروازگا پچ کاں، کجام دروازگا کہ تو داخل بوگ لوٹے تو داخل بوت کنے۔ اللہ رب العالمین، نوں ما پدا کمکے دعایا وانیں کہ دعایا پنچ و شش چکرا، تاکہ مئے مسلمانیں برات دعایا یاد بکناں۔ پدا انشاءاللہ وتی اے کلپا بند کنیں۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین۔ اللہ رب العالمین ءَ چہ دعا ایں کہ رب العالمین مارا شمارا ہر وقت اے دعائے کنگے توفیق ءَ بداں، اور اے مارا شمارا اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ طریقہ وضو کنگے اور پدا اے دعائے یاد کنگے اور گوشگے توفیق ءَ بداں۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم تسلیما کثیرا۔